تخصص يجمع بين العديد من الرياضات القتالية ويحتوي على العديد من التقنيات التي تعتمد بالدرجة الأولى على اليد. تدريبات ومثابرة كبيرة تسعى من خلالها منال للمحافظة على اللقب العالمي. sport مليح لصحتك، مليح ينحيلك stress. بولعسل بهجة منال بطلة الكامبو الجزائري. نذكركم برك، انت ولا انت تقدر تكون هكذا. هذا البرنامج برعاية رامي.